ناظرين گمبٽ لڳ ڇتن ڪتن جو آزار وڌي ويو، رپورٽر سليم اڏيڻ موجب ڳوٺ غلام اڏيڻ ۾ ڇتن ڪتن ٻن ٻارڙن کي ڏاڙهي زخمي ڪري وڌو، ويڪسين لا گمبٽ اسپتال منتقل، ڇتن ڪتن ڇهه ورهين جو محمد حنيف پٽ محرم اڏيڻ ۽ 10 ورهين جي تصور پٽ امداد علي کي ڏاڙهي زخمي ڪيو، ٻارڙن کي P H U DRIP Mehar Shah پهچايو ويو، اسپتال عملي زخمي ٻارڙن کي ليٽر ڏئي ويڪسين لا P P H I centre Gambat منتقل ڪيو ويو. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي لئي ابهي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.